جی ماڑے بھیناں بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا خوش ہوسن، نال ول ہوسن اور اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسن۔ اج سی جمعہ مبارک اور رمضان نے مہینے نا پہلا جمعہ۔ تے سارے بھیناں بھراں کی جمعے مبارک اور رمضان نی بھی نال مبارک کہ رمضان نے مہینے چ پہلا جمعہ شروعات ہوئی گئی ہے۔ تے انشاءاللہ بڑا مزہ آیا۔ تے اس لے اساں اپنے پہنچی ہیں، تساں پتہ ہے پوٹھا ہے قبرستان وچ۔ او اوپر پھل شل بائی رہے ہیں۔ او تساں دسنے آں جلی تے۔ تے ادھر بابے نے دربار پر بھی بائی پھل شل۔ تے اس لے ماشاءاللہ اتنا پیارا ویو ہے نا، دھپ بھی بڑی سوہنی جی ہے۔ تے ویو بھی بہت پیارا ہے۔ تے دھپ ہے ضرور ہے، مگر لگنی نہیں پئی، کہ ہوا بھی نال جھلنی پئی ہے، ہوا جھلنی پئی۔ تے نظارہ بھی اتنا پیارا ہے نا، تکی سکنے ہو۔ اتنا پیارا نظارہ ہے ادھر بھی، ویو نا مزہ کتنا ہے۔ میں آخیا کافی ٹائم ہوئی گیا ویڈیو تے اپنے علاقے نی نہیں بنائی ہے۔ تو بابے نے دربار پر دعا شعا منگی ہے، پھل شل بائے۔ تے اساں آخیا چلو اج نا ویو اپنے گراں نا کی نہ دسیا جائے۔ کوئی بندے نی بس جانی نے، بس بھینو تے بھراؤ، باہاں وی درد ہوئی جانی اپر کری کری تے۔ تے ہن جساں تھوڑے دیر سے اپنے قبرستانے وچ بیساں 10، 15 منٹ ہور ریسٹ کرساں، ریسٹ کرنے تو بعد پھر گراں جلی کرساں اگے ویڈیو بناساں، کوئی بندہ ملی گیا گپ شپ لاساں۔ تے ایہہ کچھ ہونا شغل میلہ تے۔ تے کسے نے پاپے نی منجھ ہے، سورج ماما سرے پر اس نسنے نی کوشش کرنی۔ اگے میں بیٹھا ساں، ماڑے پر اچھی ٹکر مارنی کہ میں بچایا مکی، مکی نہ رگڑا لے جائیں کدے۔ اک ٹکر تہاڑی لگی تے ماڑا روح اسی مسافر آیا وا۔ تے بھینو بھراؤ جلنے آں گراں چ، پھر تساں نال گپ لانے آں۔ جی بھینو بھراؤ، آخر کار میں اپنے بھورے پہنچی ہاں، جتھے میں جوانی چ کرکٹ کھیلنا ہونا ساں۔ ہن بڈھا ہوئی گیا تاں کہہ آ، اتھا تساں کی ہور کچھ نہیں چیز دسنی، تے اتھا تساں تکی سکو پلونی کتنی سوہنی ہے۔ بکریاں بدھیاں وا، پلونی کھانیاں پیاں۔ ادھر اے پلونی جیڑی ہے نا، اس نے وچ بندہ ڈبی جائے تے تاں نہیں دسنا۔ اے تکی سکنے ہو پانی جیڑا نا ڈیم نا، اے کھلتا تے او ساڑے اپنے نعیم صاحب جیڑے نا بہت مشہور ہستی ہے، اے پلونی کپی رہے۔ نعیم صاحب کپی رہے ہو؟ نعیم، ہتھ کھلا کری اڑیا۔ نہیں کرنا ہتھ کھلا، سوال نہیں پیدا ہونا۔ اتنا غصے نا کل آیا نا، غصہ چڑھی جاس نا، تے خودکشی کرنا پسند کری جاسی، ہتھ نہیں کھلا کرنے کا۔ تے ہن بھینو بھراؤ جلنے اپر، نکے تے اپر جلنے، باقی سین سہی نکے نے اپر چیک کرانے آں۔ نہ نہ، ٹھیک کیتا نا، اساں وی ٹھیکیداراں نا فارم نہیں بجھی تے آئے ساں جی، ٹھیکیداراں نا فارم کس نا کھولیا وا۔ اے ہن حویلی تکی ہے، لائٹاں تکیاں بلیاں، بوٹے تکے لگے وے۔ اساں کی شک پیا کوئی باغ بہوں تگڑا لگا وا یا فارم بہوں بڑا بنتا وا۔ اے تکی جی فارمے نا پہلا نقشہ جیڑا اتھوں شروع ہونا نے کمریاں نا۔ اے جیڑے کمرے ٹھیکیدار گل تاثر نا بنائے ہوئے نا، اے او نا۔ اے اندر ڈنگر بننے سیالے، اک کمرہ اے دا ہے، دوآ کمرہ او دا ہے۔ اے جو تیار نہیں ہویا۔ تے اے اگے مغل صاحب کھلتے ہوئے ساڑے۔ تے ٹھیکیدار صاحب اپنا جیڑا نا کوٹا پورا کرنے پے۔ ماشاءاللہ، اے جیڑا ٹھیکیدار صاحب نا جیڑا فارم ہے، بھیناں بھراں کی چیک کرائی سکنے، اندر گائیاں بدھیاں وا، فتح جنگی بیڑا بدھا۔ واہ جی، بیڑا جداں دا پلا کوئی نہ مارسی جی۔ ادھر گائیاں بلیتی بدھیاں مکس، دیسی بلیتی مکس نا۔ تے اے ٹھیکیدار صاحب لگے ہوئے۔ اساں سپیڈ ماری تے اگے جاساں، کیاں اساں ٹرن تھوڑا دوروں کرنے کہ دھپ ادھروں لگنی ہے۔ السلام علیکم مغل صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ صحت ٹھیک؟ کیا تکنے تے آئے سو؟ ٹھیکیدار تکنے تے آئے ساں، کیا کرنے پے، تکیا تے کیا لگے ہوئے۔ ماشاءاللہ۔ ٹھیکیدار صاحب، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ ٹھیکیدار جی، کیا حال ہے؟ صحت ٹھیک؟ کیا نویاں تازیاں نے؟ محنت کری رہے ہو؟ محنت مشقت ہی ہے، بس ڈنگراں کی پٹھے بنے ہن۔ اے تے گل صحیح ہے، محنت کرنی پینی، جیڑی چیز رکھو اس کی تے بانے پینے۔ بالکل۔ تے کیا نویاں تازیاں نے ہور؟ نویاں تازیاں بس ٹھیک ہے، خوشحالی آئی گئی ہے۔ جی جی۔ بارش بری ہے تے کم سارے سدھے ہوئی گئے۔ سدھے ہوئی گئے۔ تے روزے نے بارے کیا بانے، روزے کیسے جائی رہے؟ روزے اچھے جائی رہے۔ ماشاءاللہ جی، روزے تے اچھے جائی رہے۔ تے اے کیا مکس کری رہے ہو؟ کترا کر رہے ہیں جی۔ کترے وچ پو پایا نے؟ پو پایا۔ اے نگر نہ پائی سکنے؟ نہ۔ کیاں؟ پھر ایرا کو پیچس لگنا۔ اے ڈنگراں کی؟ ہاں۔ اس وجہ سے پو وچ مکس کرنے جو انہیں ٹینشن نہ بنے۔ اس وجہ تو پیچس نہیں لگنا۔ تساں نورا کیتا سی، ماڑا فارم نہ تکنے تے اج میں آیا تے آئی گیا نا جناب ٹھیکیدار جی، کیا کرنے؟ تساں آخو تاں اساں نہ اچھاں۔ مغل صاحب باؤ نا، اے ہوئی سکنا جے نہ اساں جاں۔ سپیشل او دبئی موٹر سائیکل کھلایا۔ ترکی وچ ٹری تے آئے ہاں۔ ہاں، تے او مٹھو ہور گئے اٹھی مڑی تے واپس۔ ٹھیکیدار جی، مٹھو ہور واپس نسی گئے موٹر سائیکل۔ اچھا، اے ٹھیکیدار نا جی رہائش گاہ آ۔ اے اندر مہماناں نا جیڑا کمرہ آ، باقی جے تیار کرنے پے، جے تیار نہیں ہویا۔ رنگ شنگ ہوئی گیا، سارا کچھ سسٹم ہوئی گیا۔ تے ٹھیکیدار جی، ہور کیا نویاں تازیاں نے پھر؟ کلو خیر ہے؟ اے بڑی مشین وی چکی شکی رکھی ہوئی نے، آٹے آلی نے تے ٹوکے آلی ہے؟ اے ٹوکے آلی جی ہے، مشین وی نال ٹھیکیدار ہوراں رکھی ہوئی۔ ماشاءاللہ جی، اس کی ٹوکا پھیری تو ٹوک کرنے۔ حاجی مہربان صاحب، کیا حال ہے؟ بس اے شروع تو تساں نا کردار ہی ہے، او چینج کری رہا کرو نا۔ تے مشین ہے تے او ساڑے حاجی مہربان ہوراں نے میں ہتھ کھلے کرنے، میں کوئی ناڑ جڑی کی نہیں پھرے نہیں تے کتھے کتاواں کڈھانے دساں۔ اے ساڑے جی حاجی مہربان صاحب لیش نے ماشاءاللہ کسراں توں۔ حاجی صاحب کیا حال ہے؟ صحت ادھر اچھو نا۔ نہ ٹائم کونی نا۔ او بدیاں نے نا۔ او منجھاں تے نہیں حاجی صاحب چونیاں سن، میں تھوڑی تھوڑی ویڈیو بنائی کہ تساں نی وی تے تساں باہروں باہر نسنے، لفٹ نہ دینے، کیا پتہ کیا لفٹ مہنگی ہے یا کیا وجہ ہے؟ جی؟ مہنگی ہے، روزہ لگا ہے نا۔ روزہ ساری دنیا رکھنی جی، تساں اک نویکلا رکھیا، پھر تو چلو اساں آکھی سکنے جی تساں نویکلا رکھیا وا۔ جی؟ روزہ رکھنا اک کیا فرض ہے۔ عبادت ہے۔ جی؟ فرض ہے، عبادت ہے۔ دو ہی چیزاں نا۔ تے پھر اے کیاں اساں بایا جی میں روزہ رکھیا وا؟ مطلب اتنی تقریر نہیں نہ ہونی جیڑی تو تقریر کرنا پیا۔ جی، اساں روزہ رکھی تقریر کری سکنے، تساں کو نہیں ٹھیکنا۔ ایسی ویسی گل نہ کوئی، ایسی ویسی حاجی صاحب کرسو۔ ہاں۔ اے گلاں جی۔ دربار نے اندر پرانے سابقہ گھرے وچ بڑی آئے ہاں۔ ماشاءاللہ تساں تکی سکنے، جلے ڈیم نہیں سی، اولے کتنی رونقاں سن، ڈیم لگنے نے وجہ سوں بے رونقی جی ہوئی گئی ہے۔ اے ہن جیڑے کمرے انہاں بیٹھک ہونی ہونی سی۔ اج اتھے پکھا وی لگا ہوا تے اتھے ڈنگر بجنے۔ تکی سکنے پے بھراؤ، اے حالات ہونے نے۔ اے ڈیم والے نے مہربانی، ٹائلاں تھاں کو کڑی گئے سن، وی آئی پی ٹائلاں لگیاں سن۔ ماشاءاللہ کتنیاں محنتاں اس نے کیتیاں سن۔ تے گھرے نے ساڑے انہاں کی سانبھی سانبھی رکھنے سن، اتھے ککڑ ڈکے ہونے نے۔ ہن تساں تکی ہن پار پھل کتنے پیارے لگے ہوئے، اپر ٹائل تکو، پکھے تکو، کیا بندہ باعث ڈیم والے نی مہربانی ہے۔ انہاں ڈیم والے سارا کچھ اساں تباہ کری اوڑیا۔ ہن اگلا جیڑا نمبر 9 خانہ ہے نا، اسی جلنے آں، تساں او چیک کرانے۔ اے مشا کہ ٹھیک ہے، اتھے بیڈ لگی ہوئی ہے۔ اے تکی سکنے، اتھے مشا کہ کوئی رہائش گاہ ہے۔ حاجی صاحب، یہ گل ہے؟ جی، جی، یہ گل ہے، بالکل۔ تساں آپو رہنے ہو یا کوئی بندہ رہنا ہے؟ آپو رہنے ہاں، بندہ۔ واہ، واقعی جی۔ اے حاجی صاحب نی دہلیز ہے۔ تے جس جی ایک پرانا ماحول ماشاءاللہ۔ پرانا ماحول، دیسی ماحول ہے۔ اے اگ بھی کسے تازی بالی ہے۔ ہاں، ہاں۔ بے شک اجے کوئی بندے سپیئر جیڑے اتھوں گئے، فارغ ہوئی تے جیڑے نا، او اتھوں کوچ کری گئے ڈیرہ۔ اچھا، کوئی بندے رکھے اس نے؟ نہ، نہ، آپو ہی ہیں۔ جی؟ پانی کوسا کرنے آں، دودھ کوسا ڈونڈی تے رکھی گئے۔ اے چاہ بنانے سو کہیں؟ اے تے شاپرا ہی کسے دودھ ڈولیا نا۔ شاپرا جو آندا سی بروٹے واسطے۔ اچھا، اچھا، بروٹے نا دودھ سی تے اس کی پیالیا نے تے ڈولی گیا۔ تے کوئی دسنے سو ککڑ شکڑ کسے نے؟ او اے تے بچے نا، انہیں کی کہا آن۔ تے جلو نا باہر اتھے، اتھے۔ اے تے کچھ بھینو بھراؤ، حاجی صاحب نے چٹے ککڑ رکھے ہوئے نے جی۔ انہاں نی بڑی مانگ ہے، چٹیاں ککڑاں نی، ماشاءاللہ جی، بہت خوبصورت ہے ککڑ نا، می مورا لانا۔ جیڑے بھیناں بھرا ککڑاں نی ٹھڑکی رو تکسو تے واقعی پتہ لگسی سیں ککڑ ہے نا۔ واہ جی واہ۔ حاجی صاحب، اے کتھوں آندے سنے؟ یہ بڑے دھنی چکوال تو آندے۔ دھنی چکوال تو، تے ماشاءاللہ جیڑا تھوم لایا نے، کتھوں آندا نے؟ اے ڈڈیال تو آندا جی۔ اے میں ہاں، اے دھنی چکوال تو آندا نے تے پھر تے ماری اڑیا نے۔ اچھا، یہ تھوم ہی دھنی چکوال تو آیا وا تے۔ استاد جی، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ اللہ نی شکر ہے۔ دعا، دعا سونی ہونی چاہیے۔ واہ جی واہ، ہن گڈی آئی گئی، منصور صاحب آئی گئے تے اساں دھنی چکوال والا تھوم تکن گئے ہاں۔ اے جی بھینو بھراؤ، حاجی صاحب نے تھوم ہی لا، بڑی محنتی بندے نے۔ تھوم شوم تکی سکنے نال، کیارے ترے چار لائے ہونے۔ باقی او جیڑا پار گراں سی، او اساں تکیا سی مزید۔ تے ہن جلنے آں اساں اندر، حاجی صاحب ہوراں بھی شوقیہ ہور رکھی وی۔ پچھلے سال تساں تکے سن، بیڑے آندے سن۔ پتہ نہیں ماشاءاللہ او ہے نے جو تیار کیتے نے۔ جے اسے طرح سنا جائے۔ انہاں شوقاں بہوں چیزاں نے، مگر ہن بڈھے ہوئی گئے، ہن رکھی نہیں سکنی ہر چیز، مگر ککڑ، بکریاں تے داند رکھے نے، ہن ٹھڑک رکھنے گھوڑے نا۔ ہن پتہ نہیں ہن گھوڑا کدوں آنسن۔ گھوڑی تے ہی ہے۔ جی؟ ساڑی جیڑی گھوڑی سی نا، او مر گئی ہے۔ اڑ اڑ گئی ہے۔ تے بیڑے ماشاءاللہ جی، پچھلے سال سو تکے سن تے جنوں تکنے کی تے بڑا فرق ہے ماشاءاللہ جی۔ ہاں بیڑیا۔ حاجی صاحب، کوئی لیکا اپنی بائی نہیں جائے، جا کونی جائے؟ کوئی نہیں۔ کھلنا کوئی نہیں۔ اے دادا، ہتھ ہے نا۔ واہ جی، واہ جی، ماشاءاللہ، حاجی صاحب محنت کری رہے، صحیح۔ صحیح حاجی صاحب، محنت، کوئی شک نہیں، سونی محنت ہے کی۔ اے بھی سوہنا بیڑا جی۔ اے جنوں قربانی پر ہوسن یا؟ ہاں، ہاں۔ جی؟ ہاں۔ نہ لگنے، لگی جسن قربانی۔ دوئے دند بندے نے جی، دوئے دند بندے نے، بیچنے بھی ہو؟ او بیچنا ہے۔ آنے کالا رکھساں گھر تے اے چٹا بہڑا بیچساں، جس بھینو بھرو کی چاہیے نا، ساڑے رابطہ ضرور کری کنے۔ اچھا صاحب، یہ گل ہے؟ یہ گل بالکل۔ تے پھر انشاءاللہ ہن جلو نا باہر۔ چلو نا اگے۔ اگے دھپ لانی، بھینو بھرو رنگ کالا ہونا جانا، ایک حاجی نے دبائی دبائی کری گیا۔ تے ماڑے بھینو بھرو ہمیشہ کیا کھاتا بہوں لما ہونا جانا۔ گھر اتھا بیٹھے بیٹھے ساڑے ایک اور بہت پیاری شخصیت آئی گئی، اپنے شمریت نے ڈیڈ آئی گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ اللہ نا شکر ہے۔ صحت شحت؟ فرسٹ کلاس۔ کیا نویاں تازیاں نے؟ نویاں تازیاں تو کیا، پٹھے کے کپڑے مالا شالا ہی بانے، یہ نویاں تازیاں۔ اس تو چنگی کیڑی گل ہے؟ اس تو بڑی ہور گل ہی کونی ہے جی۔ ماشاءاللہ، او کتا تکیا چٹا جیا۔ ہاں، پتا تساں نا؟ یہ ٹھیکیدار ہونا ہے جی۔ ٹھیکیدار جی، کتا بھی تساں نا؟ بڑی گل ہے۔ تے سناؤ، روزے کیسے جائی رہے؟ بڑے اللہ نا شکر ہے، کوئی پتہ نہیں ہے روزے نا۔ نٹھا بھی جانے پے؟ نٹھا بھی۔ کتنے گزری گئے؟ وہ چار پانچ گزری گئے۔ ادھر آ پانے آخر کتنی گزری گئے تے اجے تے چار گزرے تے تاں۔ ہاں، یہ میں چار پانچ گزری گئے۔ چار پانچ گزری گئے۔ ہاں۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ بال بچہ؟ اللہ نا شکر۔ کلو خیر؟ کلو خیر۔ بلیتیاں نے فون اچھنا نا؟ اچھنا رہنا۔ ٹھیک ٹھاک نا؟ ٹھیک ٹھاک۔ تے تساں کیاں نہ جانے بلیت؟ وہ تو تہاڑی بڑی تعریف کرنے، جب تک سارے بھیا بھی تے بھیناں بڑی تعریف تہاڑی کرنے۔ تے ادھر تساں کیاں نہ بلیت جانے؟ بلیت تو پاسپورٹ آنی دے، میں جیل آ جانا ہے۔ او تے پاگلا، پاسپورٹ میرے پر دینے نہیں نا۔ ہاں، تو تساں آنی دیو نا اساں کی۔ میں آپو جائی رہی ہوں، میرے پر جانے پاسپورٹ۔ بس ٹھیک ہے۔ کٹھے تے جساں۔ کٹھے۔ ٹینشن پریشان کی نہیں، کی نہیں۔ بھینو بھرو جلنے نالوں۔ چلو۔ اس کی کیتا جائے۔ تے ہن تساں بھینو بھرو میکی دیسو اجازت اس دعا نال، یہ نویں نویں ویڈیو کی تساں نی خدمت اس طرح میں حاضر ہونا نا جینا رہیا تے فی امان اللہ اور خدا حافظ۔ اس آخیا زندہ رہو تو ایسے ہر شخص احترام کرے، مرو تے دشمن بھی سلام کرے۔